گھر ݙوجھی دفعہ مونگرا شربت دا ننے ڈھینہ تے ٻاہر تے مخو تلیاں افطاریاں تے انجے پلتیاں مار ٻہنن۔ آدمیاں دے ساری افطاری دا اہتمام انہائیں کرائے۔ ڄݨے یا کجھ انہن کنیں گھر بھل کے چا پکوڑے پکین تاں پیلو کمیٹی ٻلینن۔ اے ڳالھ میں نوٹ کیتی ہے، ݙگا تے ڈھڈ دا پٹا ہویا بندہ بکھ نی مردے۔ ساݙی جا شودا شرم وچ مارن۔ اے ایہے جے ݙگے عیداں تک چنڳے بھلے مونڈھے کڈھ آنن۔ اے بھائی راتیں کالیاں عینکاں چاڑھ کے یاماہا چلاوݨ والے بھراؤ چٹی عینک لائی کرو، کالی اس بھرا پچھوں میݙی بتی چاݨ ہنڈا ٹھوکے۔ شنا ݙاڈھا غصہ چڑھا مت، بس نکا سمجھ کے چپ کر ڳیا، ساکوں ہک کم غلط کیتی کلائی، ݙوجھا مذاق یاد آس، مکھا خیر ہووی، بریک ماری ہووی، آ کے لالا پورا ہنڈا تاں ماری کھلائیں۔ اے ویڈیو مولوی حضرات دی فرمائش تے اپݨے مولوی حضرات واسطے کہ بھائی اڳوں تراویحاں دے وچ اکثر مولوی صاحبان کوں جلد بازی اچ قرآن پاک دے الفاظ دی غلط ادائیگی کرین ہویاں سݨا ڳے۔ گزارش ہے سارے مولویاں توں کہ مہربانی کر کے ہر مولوی چھوٹی سورت پڑھے تے قطرہ آہستہ پڑھے۔ ݙوجھی ڳالھ ٻہوں آہستہ تے لمبیاں سورتاں توں وی پرہیز کیتا ونڄے۔ اڄ او جرتاں تے وضو کونن رہ ڳئے۔ اکثر مچھلے پچھوں اسے ڳالھ توں ملدے ݙٹھن کہ مولوی صاحب دیر لینے آپے گھر پڑھداں۔ اچھا مسیرو، تساں وی نوٹ کیتا ہوسی، ڄݨا جتنے نکے قد دا ہوسی اتنا شیطان ہوسی۔ حالانکہ ایہا جئے نکے قد دے ڄݨے کوں کہیں رولے جڑ کے جھاٹ لڳے تاں ڄݨے دا لم ہی ٻاہر آ لڳدے۔ دوستو، خفے نہ تھیوائے، میݙے سارے رب دے کم ہن، میݙا رب ہر بندے کوں وتو رہی رکھیا تاں ہونے۔ اللہ وݙی ڳالھ نہ کرواوے، اکثر شودے ٹیڈاں کوں قد کݨ موٹے تال والے چپل تے وݙیاں ٹوپیاں رکھے نے ݙٹھے، بھلا ٹوپیاں تے چپلاں نال قد ودھو نا تاں میݙا 13 فٹ ہوویا۔ غریب تے امیر ہی فرق بھائی، امیر بندے کوں انہالے راتی چنڳی نیندر نہ آوے تاں سویرے اٹھ اٹھ کے اکھیسی، یا پاپا آج پوری رات مجھے کھجلی محسوس ہوتی رہی، لگتا ہے ہمارے کمرے میں مچھر ہیں۔ تے غریب شودے کوں پیلی ڳالھ انہالے دی رات کݙاہیں چنڳی نیندر آسی کونا، جو کݙاہیں بھیڑی چٹی آ ونڄوس تاں ولے اٹھ اٹھ کے پیلو پکھے کوں ݙو چار لتاں مرینے تے وت ماء کوں آہدے، اماں میکوں نواں پکھا گھنا ݙیو، میݙی تاں راتی مچھراں ترکلی رتی کر ہٹی ہے۔ پتیرو کوئی کہیں دی چنڳی جئی بدوک طاقت آلے ہونے تاں ݙسائے، ساکوں تاں گدڑ ناکتا کیتی کھلوتے، ساریاں تاں چنڳیاں چنڳیاں ݙودھ آلیاں ککڑیاں، او سوری، آنڈاں آلیاں ککڑیاں ڈھو کھڑیاں۔ شنا گدڑ بڑا سیاسی، اصل تاں جینا نپا ونڄیا تاں ہائی چنڳا، بھلا گدڑ جینا کتھوں نپیسی، ایݙا سیاݨے ککڑی کوں گردن اچوں نپینے بھئی ککڑی دا ککھ ہی نہ تھیوے۔ شنا ساݙی عوام وچ چنڳی جہل ہے، لوک سݙینے عطر، خوشبو، کستوری، سینٹ تے ساݙے آلے سݙینے مشک۔ سچ مشک توں یاد ہے بھئی، اے جیڑھے بازاراں اچ پنݨے وتے ہوندے نے، انہاں کوں وس لڳدا پیسے نہ ݙتے کرو، اے بڑے فضول خروچ ہوندے نے۔ کل ہک پنݨا میݙے نالوں لنگھا، انجے ہلا آئے، آکھسی نالوں گبرو لنگھ ڳے۔